مولانا، مولانا، مولانا ہدایت الرحمن۔ مولانا، مولانا، مولانا ہدایت الرحمن۔ مولانا ہدایت الرحمن۔ پورا تحریک ایں۔ ما شاہ صاحب، من شمارا گوشاں، منا زی انتہائی افسوس گوما کہ ما ہشت روچے، مرچی نو روچے دھرنا داتا۔ ما وت ماہیگیر ایں، مارا معلوم ایں مئے لوگ ءِ کیفیت چی ایں، لوگ ءِ حالت چی ایں۔ بلے ٹرالر یک دزے خلاف اگہ آپریشن بی، آ دز ہفتگے آ ٹپی کہ من خلاف آپریشن بیگا، انی ما باید ما کناں۔ آ روپوش بی، آ ٹپی کہ من خلاف آپریشن بیگا، اے دوران ما نہ کناں۔ ما کہ ہشت روچا ہمے دریائے دزانی خلاف ما نشتگیں کہ ما بزگاں، من فاقہ آں۔ ما دھرنا داتگ نو روچے، تو گیشتر بکن۔ انی ہفتگارا موجود ایں، کلمتا موجود ایں۔ تو قرآن اگاں نہ مننے بی، ترا منی طرف، خدائے طرفا چہ اجازت ایں۔ شدیارا اللہ پاک آزاد کن قرآن ءَ چہ۔ اللہ پاک۔ اور من شدیا من چتو دا پاکستان ءَ تو بویا کہ ضابطہ بنے تو منا ضابطہ، باقی اے ٹرالرز کئی آں۔ قانون ءِ اے سجیں جذبات آناں یک آئین ءُ قانون ءِ ڈائریکشن ءِ توکا آرگا ایں۔ ما سجیں غصہ ءَ را قانون ءِ دائرہ ءِ توکا آرگا ایں۔ ما سیاسی کارکن، شما سیاسی۔ انشاءاللہ اگر دھرنا انچو جاری بیت، مئے ماجد بھائی ءِ نکاح منا یقین ایں 29 ءَ ہمدا بی۔ ماجد، ہاں؟ ماجد گوشی وتی نکاح ءَ ہمدا کنگ ءَ 29 تک بی۔ کہ ما رئیں شمئے کرا چہ، انشاءاللہ ما مزید کوشش کنیں کہ عمل درآمد بکنائیں، پدا شمئے کرا بیائیں۔ ما دھرنا ءِ طرفا چہ پوریں عوام ءِ، ماہیگیرانی، نوجوانانی طرفا چہ ما واجہانی شکریہ ادا کناں، تفصیل ءَ مئے گپ گوش داشتہ۔ آ مئے براتاں، ما آیاں عزت دئیں، احترام دئیں، و آیانی عزت مئی عزت ایں۔ بلے مئے انی مرگ و زند ءِ مسئلہ ایں، مئے عزت ءِ مسئلہ ایں۔ ما باز ریپینگ بیتگیں۔ 70 سال ءِ دھوکہ مئے گوما کنگ بیتگاں۔ 70 سال ءَ مارا بڈگا آں۔ 70 سال ءَ مئے گوما دھوکہ دہی کنگا آں۔ جب تک کہ ظالم ٹرالر ڈاکو دریا ءِ توکا موجود آں، جب تک ادا ایف سی اور کوسٹ گارڈ ءِ ظلم ادا جاری ایں، جب تک مئے بارڈر پچ نہ بی، جب تک ادا شراب خانہ باقاعدہ لائسنس جاری نہ بی، ما وتی دھرنا اختتام نہ کنیں۔ فصیح بلوچ، زہیر بلوچ، تنیگائی ہمے با اختیاریں حکومت، جمہوری حکومت، وتارا جمہوریت گوشی، پرچا اے سال 15 روچیں، 17 روچیں دھرنا جاری ایں۔ تعلیمی ادارہ کلاسانی بائیکاٹ ایں، پرچا حکومت بلوچستان اشاں بازیاب نہ کن؟ آخر اے کجام طاقت ایں کہ اے حکومت انچو بے حس کتا کہ اے ہما اشارہ سرا چرگا ایں، بغیر چہ آئی اجازت ءَ اسمبلی ءِ نمائندہ اسمبلی ءَ شت نہ کن؟ شما اشی جواب ءَ گوما بدیت۔ پرچا یا جی طالب بازیاب کنگ نہ، پرچا مارا وتی سرزمین سرا؟ دومی پروگرام شروع بیگ ءَ، پنکار۔ تئی جذباتانی ما قدر ءَ کئی۔ تو ماشاءاللہ بنیادی نقطانی سر ءَ گپ جت۔ بچار، حکومت ہم تو حدے ءَ تک آئی۔ اور اے لائٹ ءَ کشتا اے، اے لائٹ ءَ کشے۔ تو بنند، تو بنند، تو بنند۔ سچے وتی موبائل لائٹ ءَ چالو کرے، سچے۔